السلام علیکم دوستو، جیئں تاں میں کھڑا کراچی شہر وچ، اے جیکے روڈ ہن، رستے ݙکھیندا وتاں تے ولا اے کراچی دے ہن۔ تے ٻہوں مصروف تھی ڳیا ہم اپݨے کم کار دے وچ۔ تے جیئں ٹائم ملے تے ول سنی یوٹیوب دے ویڈیو بݨا گھدی سے تے ول بݨیندے کھڑے ہوں۔ تے انشاءاللہ تساں کوں ݙکھا گھنسوں۔ انشاءاللہ ویڈیو تساں کوں پسند ہوسی۔ تے ولا میں وتاں ہے کراچی شہر وچ، تے خبر کائنی آواز صاف ہوسی یا نہ۔ تے ولا تساں کوں ݙکھیندا وتاں اے علاقے ساݙے سارے۔ میں متھے چڑھیا کھڑاں۔ اے تے میں متھے کھڑاں اتھے۔ تے تساں وی ݙیکھ گھنو، میں وی ݙیکھدا کھڑاں۔ صحیح ہے۔ ولا تساں کوں ویڈیو ݙکھیندا آیاں میں۔ ݙیکھو بندے اتھوں، بندے روڈ کراس کریندے نے، اتلی پل ہے۔ تے بندے آندے پن، کراس کریندے پن تے ولا ݙکھیندا کھڑاں۔ انشاءاللہ تساں دوستاں کوں جیڑھی ڳالھ دی خبر ہے تے میں ویندا پیاں سعودی عرب جدہ۔ تے انشاءاللہ اُݙے بھی کوئی پریشانی نہ رہی تے تساں کوں انشاءاللہ ویڈیو اُݙے بھی بݨا کے ݙکھا گھنسوں۔ تے ولا میں ہݨے ہیٹھ لہہ آیاں، تے ولا تساں کوں ہیٹھوں ݙکھلیندا کھڑاں روڈ ساڳا۔ تے اتھاں کراچی شہر وچ تساں کوں انشاءاللہ ویڈیو میری بڑا مزہ ݙیسی، میں جیکا بݨائی ہے۔ ساری ڳالھ ہے پیسے دی دوستو، جیڑھا پیسہ ہووے نا تے بندے نوں مزہ، ٻہوں چوکھا مزہ آندا ہے۔ پر اگر پیسہ نہ ہووے نا تاں مزہ دی ڳالھ ہی کوئی نہیں۔ کتھے بندہ کتھے بھی رہے، اونوں مزہ نہیں ہوندا۔ صحیح ہے نا؟ تے ٻہوں چوکھے نظارے ہن۔ اگر جیڑھا خوش ہوسی، اونوں اے ویڈیو مزہ ݙیسی، جیڑھا خوش نہ ہوسی تے اونوں اے ویڈیو بور کریسی۔ ائیں ٻہوں چوکھے نظارے ہن۔ تساں کوں ݙسا گھدم تے ٻہوں سٹھے نظارے ہن تے ولا تساں بھی ݙیکھ گھنو، میں بھی ݙیکھدا کھڑاں۔ تے ولا اڳتے ہلدے ہوں، کہیں ٻی جگہ تے ویڈیو بݨا گھنسوں۔ صحیح ہے دوستو، ٹھیک ہے۔ تے ولا اے گاݙی آندی پئی ہے تے انشاءاللہ میں ایں گاݙی تے ٻہساں۔ ٹھیک ہے، اللہ خیر کریسی تے ولا ویڈیو ٻیا بݨا گھنسوں۔ ݙیکھو دوستو، اے لائناں لڳیاں کھڑن تے ولا اساں بھی لائن چ کھڑے ہوں۔ ہاں، سرے اڳوں بھی لائن لڳی کھڑی ہے تے انہاں دے پچھوں اساں بھی کھڑے ہوں۔ اساݙا بھی نمبر لڳ ویسی انشاءاللہ۔ ولا جدے پہنچ تے تساں کوں اپڈیٹ کریسوں۔ اے ولا تساں کوں ݙکھیندا کھڑاں جہاز دی ویڈیو۔ میں جہاز دے وچ اتھے آواز نہیں ریکارڈ کر سکیا تے اتھے اپݨے ہوٹل تے روم دے وچ ٻہہ تے آواز ریکارڈ کریندا ٻیٹھاں، کیونکہ جہاز دے وچ شور مچاݨ ممنوع ہا نا۔ ایں کرے اس وقت اتھے میں ویڈیو بݨا ݙتی تے میں آکھیا ولا دوستیں کوں ٻدھا گھنساں روم تے ٻہہ کے۔ تے اے ویڈیو ݙیکھ گھنو، اے جہاز دے اندرونی حصے دی ویڈیو ہے۔ پی آئی اے دا جہاز ہے، جہاز ٻہوں لمبا سی۔ ٹھیک ہے، تے خدا حافظ۔